سكاري سجانا سكاري محمد باقر دي پاس دي گئن باقر لال شام دي سنگتی آگئے میرا لال میں بجدا نا میریا جان وسیطا اینا کہا بابا حکم کرو وسیطا سنی نوجوان ہائے کرے آئے جنہیں کو جنادہ پہ اٹھتا آوے پہلی وسیعت میرا لال بنو غسلا بیوا میرا پانی ہولے ہولے پاویا میرا لال تو جان آئے میرا گل زخمی آئی میرے ہاتھ زخمی آئی یا حسین اللہ اکبر اللہ اکبر او ساری والا لالے پتا دی جھولی تے سجاد مر گئے اللہ اکبر اللہ اکبر وصیت مطابق سرکار محمد باقر نے تخت تے لٹائے سرکار سجاد خوشفل دیونا شروع کیتا ہے سرکار سجاد باقر دی آواز آئی بابا اتنا پانی نہیں پیندا جتنی رات پئی باندھی آئی جدو آکھیا بابا پترا پانی نہیں پیندا جتنی رات پئی باندھی آئی جدو سرکار باقر نے غسل دیونا شروع کیتا نا شام دے زخم تازہ نظر آئے اللہ اکبر سرکار سجاد میت ہلائے رو رو کیا دے روتے کیویں روتا دس بار کر دیا بے کر پھرا
جب ایک شرابی کا بھلا دربار آنکھوں لیے پھر جاتا ساری کر